پادا! قاسم! پادا، بے ٹیمے، تو سہیر کتا وپتگے۔ ترا دل دریا ءَ روگی نئے؟ ما لیٹ ءَ مرچی۔ اوہو۔ امل۔ دل منی۔ تو منا لیٹ ءَ پاد کو۔ منا تو وت دل نہ بے۔ ما چو بکناں؟ ما لاپ لوٹیں۔ ترا ہمچکا پاد کناں تو دریا ءَ برو۔ تو منا وت چو دل نہ بے۔ شریں، شریں، من نماز کناں رواں دریا ءَ۔ شریں۔ شریں، پادا، پادا۔ تو چرنے ایشے ٹنگتگاں، بیال نہ کنی ئے۔ اوہو۔ ابودا چہ اسپیت شلوارا بیار۔ آؤ، آؤ۔ ہاں، بزیرے۔ وشیں برو، اللہ تئی نگہبان ببات۔ مرچی اشکا میایاتے۔ تو لیٹ بیتے مرچی۔ اجا تو راست گوش ئے۔ واب کپتگاں۔ رمضان ایں تو زانے۔ ترا گوں نشار میں چون ایں؟ مچن لیٹ لیٹ ءَ تو سہیر کنے کائے۔ بانک ءِ گپاں وجہ جنک ءِ بختے نئے۔ ہمائے منی سر گوشیا کپتہ، منی بخت چو آسمان ءَ۔ اے بانک ءِ، اے واجہ ءِ، ایشی ءِ گپا جنے۔ ہمشی من نیلی، ایشی مالا مرو وتا تکلیف مکن۔ ایشی من تو دو کس ایں، دو کس ایں مارا کم و رسی، اللہ شکر ایں۔ نی باقی ایشی من ہچی ہچ وڑا وتا تکلیف مکن۔ ہمشی ہاترا ہمشی گپن زیرگا مرچی ما ادا اے ٹیم رستگاں۔ میں ما اور ہمشی آپ اللہ مالک ایں۔ ما اور مرت کا یک نیمے میں مکلے ما اور مچ بیگیں۔ نی ما اور تو کشگ لوٹی۔ او کشتی، اے کشتی والے کا بنا۔ اللہ خیر، اللہ خیر۔ نی مارا بسیں رہیں ماہیگاں باکنے دبوج مبوج گرگ لوٹی۔ تو زانے رمضان ماہیں، ہاں؟ رمضان ماہیں مردم روچگاں، چک مک روچگ۔ برے، برے نی بسیں، بسیں۔ او ناودا، اللہ شکریں، اللہ شکریں ناودا سلیمان۔ برنے، برنے۔ تئی دیگر۔ بیا تو بیا، بیا، بیا۔ اے ماہیگاں لوٹیں بھائی، ارزان برگیں سے ماہیگاں۔ 150؟ تو 200 بدے، چو مکن، ما بس 200 مارا کون نہیں، تو دو کا چو مکن، 200 بدے۔ بھائی، اس کا گاڑی مارے گی تو مارا وقت پانا۔ پروا نہیں، بدے، بدے۔ بدے، برو نا، نی وشو ما و روچانی مطلب گپ جت پدا نہ کنے نا۔ برو اللہ مالک۔ برو اللہ مالک۔ کاروں تو وقت نہیں۔ او شر وش ورا۔ وش، وش، برو تو۔ وش ورا۔ برو تو۔ برو دبوجا ملنے بازار نا۔ ٹھیک ہے، ملنے بازار۔ دبوج مبوج۔ وش، وش، برو، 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 برو۔ تو کجا بیتے؟ قاسم تو کجا بیتے؟ من چارگا دم برتا، اے ہوٹل، آ ہوٹل، آ جاگہ، اے جاگہ، من دم برتا چارگا، تو پیسہ نہ چیز نہ برے۔ بلے مارا پیسے ضرورت ہے، من دبوج گرا نہ ہوتا، پیسے دبوج گرے تو پیسہ برتا، من کدی گرے پٹگا چارگا ترا، اے وہ کار ہے۔ دریا کہاں ہے؟ پتہ پیسے ہم دے رہے ہیں، وار۔ تئی مہربانی واجہ، تئی مہربانی۔ 2000 روپے تا رستہ نہیں، بلے پیسے دے رہے ہیں۔ شر وش وڑا ما دبوج مبوج گرا نا، پدا وتی وڑا روا نا۔ شر وش وڑا۔ پکا پدا بیا۔ پکا کا۔ او امول۔ او جنے امول۔ امول۔ بیا امول ادا بیا۔ آیا پیداکا۔ بیا بزی چیز میزا شما گتگا۔ صبر کو پاچلا بندگا ہم پیداکا۔ او بیا، بیا جلدی بیا۔ اوف۔ بیا، بیا۔ ہاں تو دبوج مبوج آرتگا؟ دبوج شا ہرچے تو گوشتا ما درا گپتگا، اشاں آرتگا، درائیں چیزاں بچارے وتی چیزاں۔ رمضان ماہ مبارک ہے، اشی اللہ شکر ہے، روزی گوں رمضان وتی روزی وتا گوں۔ تئی نیکیں دعا ہے۔ شتیں ما کامیاب بیتیں۔ او بزی۔ آؤ دے ترا مرچی پیسہ میسہ چکا رستا؟ پیسہ رستا، 2000 روپیہ داتگی نا۔ شکر ہے اللہ، شکر ہے وا۔ تو 2000 روپیہ داتگی، آ ما چیز میز کتگا، سینٹ و ایش و آ، عید واسا چیز میز زرتا۔ شر کتا زرتا۔ باقی پیسہ ایشاں بچتگا، بزی۔ بیارے۔ بزی۔ تو چکا خرچ کتا مرچی، ایک ایک خرچ مکا تو بلے چو دل نہ بے۔ بلے عید ہے نا، ما زانا چیزے لوٹی نا، عید ہے، ہمیں واسطہ ما صوبہ دریا رہے، پدا بیگیا کائے، زور قضایا کائے، چو تو بلے دل نہ بے، ایک خرچ کنے سائیڈ تو میار تی سوچ کی وت ہستے۔ جنے تو راست شے جنے، تئی گپ راست اَنت، بلے چون کنے منا تو وت ہوں دل نہ بئے، من بے ہچی چون بازار ءَ برواں، بے ہچ ءَ چون کایاں؟ تئی واسطہ لازم چیزے نہ چیزے من کاراں۔ چو تو منا دل نہ بئے منی قاسم پل۔ نا، تو منی دل ئے، تو منی دل ئے، منی منی قاسم پل، تو منا چو دل نہ بئے۔ تو ہرچ پیسے منا دئیگے، من ایشا جمع کنگا، من ایشا شر شر پہ حساب مطابق خرچ کنگا۔ جماعتی لوگ ءَ چہ آئی مرد بھی دریا ءَ روک ءَ، لوگ چو شوق شوق ءَ RCC کتگے، لوگ پکا ہی کتگا۔ نی من لوٹاں ما بھی وتی لوگ ءَ ہنچو بکناں۔ ما وتی قیدا بھی جناں دیم ءَ، وتی درا بھی جناں۔ باندا پوشی منا چک بھی، منا وتی چکانی بارہ ءَ سوچگی۔ امول، اللہ مالکیں، اللہ مالکیں، بلے یک نصیحتے من ترا کناں۔ مردمانی ہمے چیزاں گندے وتی دل ءَ ہلس مکن۔ دل ہلس مہ بئے اور دل ءِ ہبرا نزیرئے، اے دل ترا گہر کن۔ اللہ داں، آسہ آسہ داں، اللہ غفور و رحیمے، بلے دلیگا نہ کنے کہ اے دل مردما گار کن، شومیں دل۔ جنے گوں دلا مکن، جنے گوں دلا مکن، دل ترا گار کن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن۔ او جنے گوں دلا مکن، جنے گوں تو دلا مکن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن۔ شمے دلے ارمان بازاں، کسے نزانت منی دلے رازاں۔ شمے دلے ارمان بازاں، کسے نزانت منی دلے رازاں، منی دلے رازاں۔ جنے گوں تو دلا مکن، جنے گوں دلا مکن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن۔ او جنے گوں دلا مکن۔ چار روچ زندا سنبھال تو جندا، کارا نئے تئی پشومانی رندا۔ چار روچ زندا سنبھال تو جندا، کارا نئے تئی پشومانی رندا، پشومانی رندا۔ جنے گوں دلا، اللہ کے جنے گوں دلا مکن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن۔ او جنے گوں دلا مکن۔ دل ترا گار کن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن، ترا گار کن، دل ترا گار کن۔ قاسم۔ ہاں، تیوشے۔ تو حالی ءَ صحیح ئے؟ ہاں، چے حال ہے؟ منی دل یک چکی لوٹی۔ اے ہمے چیزا بندیں، بلے نی ما چون کنیں، منی دستا بیتیں، من ترا ہشت چک انی کنٹا داتگا، بلے چون کنیں، اے اللہ دئوکے، اللہ غفور الرحیم ہے۔ ما لوٹیں منا اولادے بہ بی۔ ما آنگو راہ دگرانی چکاں گنداں نا، منی دل انچو چکی لوٹی۔ مدام منی دستکار منا گوشاں، گوشی کدے تو سیر کتا، بلے ترا انگا اولاد نے۔ نی ما پریشان آں، من چکی لوٹی، من دل انچو چکا بندے۔ سلیمان ءِ چکا گنداں، منی دل انچوش بی، منی اللہ ایشی چکا زیر بیار ہمدا لوگا، بلے چون کناں، دگرے چک و زیرگ نبی نا، بلے اللہ داں، اللہ داں، تو پریشان مکن۔ ما دگہ نزاناں قاسم، تو منا باندا بر ڈاکٹرا۔ پیر و مرشد و ولیاں ترا برتا، ہر جاگہ تو اشتا رویں ما شتگیں۔ نی ڈاکٹر مسئلہ انچکیں نہ، ادا بھی رویں، بلے تو برے بل، اے رحمان گوشتا ما کائیں چاریں، رحمان چی گوشی؟ قاسم! قاسم پل! ماشا ہمشے مئے ہمسائگیں رحمان توارا نا۔ تو کمو چو یک کرا بے۔ بیا، بیا، رحمان تو ئے؟ او، او۔ بیا، بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام، وعلیکم سلام۔ بیا، بیا۔ ہاں، بنند، بنند۔ جوڑ ئے، ڈڈ ئے، بروبر ئے۔ نشار چون ئے تو؟ برات ما شکراں۔ تو چون ئے؟ ما شکر۔ برات رضیہ چون ئے؟ لو شکراں، برابراں۔ رحمان لالا، رضیہ ءِ چچو چک شمئے؟ شکر پنچاں۔ ہاں نا؟ ہاں۔ رضیہ دستگوار ہمے جماعتی بھی کپتا گوشی۔ ہو، آئی انی بچکی بیتا۔ اللہ۔ اللہ تعالی چک دیوک بے شک ہمائیں، بلے مردم زیارتی ءَ رو، پیری ءَ رو، مرچی باندا ملائن کرا مردم رواں، بند گراں، تعویذ گراں۔ تو شتگے کدی ملائن کرا؟ تو برو ملائن کرا، بندے تعویذے تو اسا بگر، تو چیزے دم جنائیں، ترا انشاءاللہ تعالی اللہ تعالی چک داں۔ برات، ما کجا ملانی کرا نہ شتگاں؟ گوادر ہرچ یک ملے بیتا، ما درسانی کرا شتگیں، بلے انگا ما بے اولاد ایں۔ قاسم، منی سنگتی بیتا درمحمد، اشیا استیں شتا ڈاکٹر کرا چما سوج داتگا، ای شتا نی شکریں اشیا استیں اللہ تعالی سئے چار چک داتا۔ برے من تو جست پرس کنے، برے۔ جنے تو ہمدا بے نا؟ بروے، بروے، جست بکنے، بروے تا۔ برے، برے۔ اللہ بری قاسم پلا دیر کو۔ جلدی بے شر حال بیارا گو۔ ڈاکٹر کرا شتا بلکہ اللہ مالک شر حال بیاری۔ تو حال کا بارے درمحمد کرا تو شتے چی گوشتے؟ اللہ دئوکے۔ آ نلوٹاں آئینا ہشت ہشت چک خدایا داتگاں۔ یکے ای پلنگ چیرا، یکے ہاودا کپتا، یکے ادا کپتا۔ ایچو چک خدایا داتگاں، ہپت ہپت ہشت ہشت چکے آ۔ ما مرگیں پہ چکی ءِ واسطہ، اللہ تو وت غفور رحیمی ءَ یار۔ پر اے زانے چونے؟ نی مارا سوجی تا یک ڈاکٹرے ءَ۔ شی ہمے ڈاکٹرے کرا برئے، شما شا گولی مولی ہنگر ہانگر کن، اللہ مالکے شمارا چک بی۔ دی ما و، ما و جوان، ما و پیر نہ یار، اگہ ترا چا، او ہو ہو ہو، دردانگی ہے تو چک بی، انشاءاللہ چک چون نہ بی، بی، برے تیاری بکن، برے رویں ڈاکٹر۔ بلے گڑا درمحمد چی گوشتا؟ ڈاکٹر نام گپتگی، کجام ڈاکٹر بروئے؟ ہاں، ڈاکٹر زانا رحمانا منا سوج داتا، اے رایا ما وت واقفاں، ما گوادر چکاں، ما ڈاکٹر پجا نیاراں، برنے۔ گڑا قاسم برے نی من انت، نی منا بس سے باز وقت گوستا۔ پادا، پادا قاسم، پادا قربان، پادا۔ پادا برے، برے۔ منا گوشتی کہ تو لوگا برو، رپورٹ ما وت کاراں، منی دل دک دک ءَ، قاسم جلدی بیایا۔ رپورٹ کاری۔ اللہ قاسم جان تو اتکے قربانا۔ قاسم جان خیری تو پریشان ئے؟ چی گوشتا؟ تو بلے جواب بدے، تو چو خاموش ئے۔ چے ہبرے زانا؟ رپورٹ تو صاف نیا؟ اللہ خیر، تر چی بیتا؟ رپورٹ شر نہ۔ او رپورٹ شر، مارا چک چیا نہ بی؟ ہاں؟ تو پریشان مکن، تو شر ئے۔ اللہ قاسم جان خیر ئے؟ چی مسئلہ زانا بیتا؟ مسئلہ ہچ نہیں۔ انہ مسئلہ بیتا تو مارا نہ گوشگئے۔ ڈاکٹر چی گوشتا زانا تو بگوش نا۔ ڈاکٹر، تو عمل نا، تو پریشان مکن۔ ڈاکٹر گوشتا۔ تو بگوش نا، مطلب چی ئے؟ ڈاکٹر گوشتا، ترا چک بی، ترا چک بی۔ اللہ منا چک بی؟ او ما شکر آں وتی اللہ۔ یا اللہ تئی لاکھ لاکھ شکر ئے منا چک بی۔ گڑا تو چیا گریوگئے، او خوشی ءِ ہبرے۔ نا، ترا تو پرچا گریوگئے؟ او قاسم تو مگرے نا۔ من نہ گریواں۔ ترا چک بی، ترا چک بی۔ ڈاکٹر سے ترا چک بی رپورٹ ئے۔ بلے منا چک نہ بی۔ اللہ! اے وڑ چتو بی قاسم؟ ایک وہدے ما برداشت کت چک نہ بی، ما گوشت بلکہ منی توکا بیماری ہستے۔ اے تئی توکا بیماری نی، بیماری منی توکا۔ اللہ! قاسم ڈاکٹر بلکہ دروگ بندی۔ تو بیمار نہ۔ من بیمار آں۔ من شر نہ آں۔ قاسم! مگرے قربان مگرے۔ قاسم پادا، پادا۔ ہرچی بہ نصیب ءَ لکھتا وڑ بی۔ قاسم! پادا، پادا، بہ جاگہ روپا، پادا، پادا۔ سنبھالتا بہ جاگہ روپا، اودا نند برو آ سائیڈا۔ نہ، پشکا بیار دے منا نا، پشکا کمو بدے۔ آ، وتی پشکا وت زیر، میں جاگہ روپگا زانا تو نہ گندے۔ پشکے بھی تو زرت نہ کرے، پشکا بھی ماتی دپا بھی دیاں۔ ما ساری چون بیتگا ہمشکا تو آمکے۔ وتی پشکے بھی زرت نہ کنے۔ اے نانا وتی پشکا بہ زیر وتی منا بل ما کاری آیا۔ اصل ساری ترا برداشت کتا۔ بے اولادی۔ اے مرا گوشا۔ پدا بیا ما بازار والا لوگا ما اودا روگا۔ ہما لوگا پدا بیا بازار والا۔ جنے امر؟ ہاں۔ اے سہیر ءِ منجل و کاشیگاں ہمایا کپتگاں، سہیر کتا نہ تو ششتگاں نا چیزے۔ ما چوکلا باندا عیدے ما وتی دست انی کتگا۔ ہاں؟ ما بشودا بری من انی خراب بند استے۔ اچھا۔ بلے کاشیگ و شودگ لوٹ نہ، نی مغرب ءَ چہ بعد پد تو ورگے نہ۔ نہ، نہ، اے سجہ چو سیلا کپتگاں شما کئے شودی؟ اشاں ما وش شودا ترا کار نے، برو۔ تو برو بازارا برو۔ دبوج مبوج انتظامے بکن برو۔ دبوج ما درایا نا، دبوج وا اے نا، تو دبوج بھی نہیں تگا، دبوج وا تیر کتگا تے پر اشی دبوج انتظام کن۔ یا بابا۔ من نصیب اشی ایران شودگ پدی لکھتا۔ من نصیب اولاد نے، من نصیب چک نے۔ ہائے ہائے، من ماتا چونے مردے دا کہ چک نبی۔ نہ، مرچی ترا باز گپ یاد ایں، چونیں گپاں تو جنگے؟ ایران شودے شودے، نہ شودے مہ شودے۔ تو اشکا منا پریشان کنے۔ نہ، نہ، شر نہ، مردم تی مردا پریشان نہ کنتے۔ ما ہمیشہ ما چون بکناں؟ ایران تی ہمیشہ شودگایا۔ اور دگہ گڑا زالے بیار تی ایران شودی منا یلتے۔ ایران شود، ایران شود، مچی کری ایران شودگا۔ ایشے بالٹی زیر آپ مانکا۔ ایران ششتگا، شودگا، اینی ایران تو ششتگا۔ یہ چی کنگا؟ منی شودگا چہ ہمیشہ۔ من نی روتی مات ءِ لوگ ءَ، من ایران شودگ بینی ترا وش نہ با۔ چکو۔ مات ءِ لوگ ءَ مرو، مات ءِ لوگ ءَ منا بدبخت کنے، مات ءِ لوگ ءَ مرو۔ ما روا، ما روا، ترا منی مرچا ہچ کار بی، ترا منی وش نہ بی، من ایران شودگ ءَ، تو شے ایران ششتگا، چو شودنتے؟ ای بلے ایران کہ چوشیں ایران شودگ ءَ، چوشیں۔ منی شودگ ہمیشہ، منی ساریا بی ہمے بیتگا۔ ترا وش نہ با، ما روگا۔ ما روا وتی مات ءِ لوگا۔ ما ننندا تئی لوگا۔ انا، انا، ما ننندا، ما روگا۔ تو بزاں تئی لوگ بزاں۔ ما و بے اولادیا ما ترا برداشت کتا اکرانا۔ ما روا، ما روا۔ ما روا وتی مات ءِ لوگا۔ ترا منی جندے قسم منی رندا نیائے، منی قسم ور۔ انا، انا، ما روا، ما روا وتی مات ءِ لوگا۔ تو بزاں تئی لوگ بزاں، ما روگا۔ مات ءِ لوگا، تو بزاں تئی لوگ بزاں، منی رندا ہچبر نیائے۔ من بزاناں نی تو بزانے، برو، برو، بے اولاد برو، ما روگا، برو تئی مات ءِ لوگا۔ تو مرو، منا بے تئیگی نبی، امل۔ ما روا، ما روا۔ تو مرو، امل، مرو۔ تو بزاں، تو تئی لوگا بزانے۔ امل منی دل منا یل مدے۔ منا یل مدے۔ منا یل مدے، مرو۔ ایران ءَ وش شودا۔ ما وش شودا، ایران ءَ وش شودا، وش شودا۔ ما ہمشی توکا ورگ ورا، منا یل مدے، مرو۔ مرو، منا بے تئی۔ بیا، تو منا پرچا قسم دا وتی سر ءَ؟ منا قسم منا دے، من بے تئی رندا اتکگ اتاں۔ تئی قسم منا گئے۔ تئی قسم منا برباد کا۔ وتی ایران ءَ شودا۔ اماں۔ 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 امل تئی وداراں من ستکگ و گاراں۔ امل تئی وداراں من ستکگ و گاراں۔ نیائے چیا تو ترا من تواراں۔ نیائے چیا تو ترا من تواراں۔ امل تئی وداراں من ستکگ و گاراں۔ قراراں، تئی بے قراراں، امل تئی، امل تئی وداراں، من ستگ و گاراں، امل تئی وداراں، من ستگ و گاراں۔ ہلو، السلام علیکم، حلیم۔ آؤ۔ حال تو بارے۔ مردم، تو چون کتی تو وت ٹھہیتے نہ بوتا۔ آؤ۔ پیسہ لوٹا؟ تو گڑا پیسہ بداتے نا، نا۔ تو چونکا ہمے ناودا ماودیاں تو ٹھہین زر مر بدیے۔ اچھا، من وت ازبر بیایاں۔ بس شارے، شارے۔ اچھا، ترا گوشاں، دو ناچ زی درتکا بیتا نا؟ آؤ۔ صحیح ہے، صحیح ہے۔ آ بھی آئی کی آیانی بھی تو چشیں کمو بکنے۔ لاچن میاں برو صحیح ہے۔ تو نندار نے بیٹ کم آئے گئے اور شارے۔ بس شارے، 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 باش۔ اوکے، خدا حافظ۔ امو جان، تو پشکا دئے گوں تو ٹنگتا۔ اور رہیں کمو مردم اتکا ناود ماود حساب کتاب کرنے بس زگا، مارا بھی دل نہ پا۔ پشکا بیار گوں۔ ایشی زی ٹوالا۔ بس تا پیدا۔ ہاں، حلیمہ و ہچ، حلیمہ ہچ چی بکن، حلیمہ ما سجے کاروبار حلیمہ حوالہ داتا، موشی نیمہ کم نندے آرامی کنے۔ یہ حلیمہ را آرامی ابھی نہیں بھی، فون پہ فون پرنتے، بیا، بیا۔ بیا واجہ، شرائیں چون کن، چکرے جنے۔ تو بے حالے وا، تو زی چی گو؟ ارے گوشتر، تو لگورے ڈاکٹر وتر پیش دارے، ہاں؟ ما وا تیار کتا وتر نشتگا، ما گوشتا انی رہی بلکہ ڈاکٹرا۔ امل جان، ما یاتا، ما بیار نیا قربانا۔ ما ہچ بیار نیا۔ تئی روگ ہچ ضرورت نے، تو ترا اشتا خامکا تیار کتا۔ خالی رپورٹ آرگی، زی ما اونے ٹیسٹ کتا بیتا قربانا۔ ما وت روانی رپورٹ کارا، ما اے مردم اشاں کمو فارغ کنا، ناودیں اتکا بزگاں، صحیح ہے نا؟ ما اشاں فارغ کنا، بس رواں ڈائریکٹ اسپتال ء ٹیسٹ کارا۔ تو ہچ فکر مکن، اللہ خیر کنتے۔ مارا ناودینی حال مال گراں بزگانی۔ انشاءاللہ پدا من جلدی کایاں ترا شریں حالے دیاں۔ نا؟ یہ گوشی بھائی 500 ماشا 10 روپیہ ہوا۔ یہ گوشی 510 ماشا 507۔ گوشی 10 ہوا، 10 ہوا، ناڑی ہے نا۔ ماشا 7 روپیہ حساب تو کہ 7 روپیہ نہ ہوتا ہے۔ بڑا 7 ہوا نا۔ اے اڑی کنے شی 10 ہوا۔ 100 روپیہ دی بستر چی ہے؟ آوا نماز سرپد بنتی وقت نماز۔ 100 روپیہ بستر وے چی نے؟ 100 روپیہ بستر وے چی نے؟ 100 روپیہ تو ملوٹ ہو جا۔ ایشی مارا چی 10 روپیہ وارتا ہے، چی نوشتہ مارا؟ راسم، راسم۔ سلام علیکم۔ سلام علیکم۔ حال چون ہے؟ عالم، چی بھائی حساب کتاب؟ ٹینشن نہیں دینے۔ الحمدللہ، شکر۔ عالم، چی مسئلے حساب کتاب؟ سیٹھ بھائی، سیٹھ، یہ گپا گوش دار، ہاں۔ یہ واجہ کار بھائی 100 روپے سرا اڑیا ہیں۔ اچھا، 100 روپے سرا اڑیا۔ آؤ، یہ گوشی 100 روپے، 10 با، ماشا ہفتا نا۔ اور تو اسے 10 بدے، پورا بدے، اسے 100 روپے چی اڑی کریں گے، اسے پورے نہ، اسے اس کے پورے پیسوں بدے۔ چکرا ٹوٹل اسے 700؟ انا 700 نا، 550۔ 557 نا؟ ہاں۔ اچھا، 560 روپے بدے۔ نا بھی نا۔ 60 روپے بدے، 100 روپے سے مکا، 100 روپے بدے۔ اچھا، نا ہوتا، تئی حساب کتاب کلیئر کو تھی؟ برابر ہی ہو۔ پیسہ ویسہ داتا؟ چاہ کار۔ چاہ ہے، چاہ ہے۔ اچھا، ناودا، جی، واجہ۔ شما ہستے چون کرتا؟ دگہ انگا یاددار مدار والا ہستا؟ جی۔ آیاں بھی بگو ہستے وتی مالاں، وتی ماہیگاں سیٹھ واحدہ بدیتے۔ بلے۔ او ما انی دگہ یک چیزی شما واسطہ انتظامی کتا۔ جی۔ ما انی ماور لوٹینگا کراچی اچھے۔ بلے۔ ماور لوٹینگا، او منی انجن بھی لوٹینگا پروگرام ہستے۔ شما ہستے، شما گیشتر ہستے، شما منا مردم دئیتا۔ جی۔ یدار منا گیشتر دئیتا، ما شما واسطہ گیشتر کانا۔ ہاں، برابر۔ ٹھیک ہے؟ ہاں۔ شما واسطہ انجن کاراں، شما واسطہ ماحول کاراں۔ تو واجہ یک کارے بکن۔ جی۔ ہمیں انجن سامان مامان ہستا نا، ہاں، ہاں۔ واجہ تو مہربانی بکن کہ ایشاں تو بلوٹائن کو، ما غریب مردم ہے۔ میں کو میں دا گوادر واجہ زیرم نباں۔ اچھا۔ توپان ہمارا بزگ کتا۔ اچھا۔ بعد ہی کو آگو تو بکن۔ اے یو، بعد حکومت بھی بکن تو۔ اچھا، ما چونی منا استے یہ چیز معلوم ہے، انی گون و توپان اتکا بیتا، بازیں یداری پرشتا، بازی نے استے ماورا نقصان بیتا۔ ہاں، برابر۔ ما ہمیں چیز استے شما واسطہ کنگ لوٹے گا۔ جی، ہاں۔ صحیح ہے نا؟ صحیح۔ شما کہ گیشتر یدار مانا دئیتا، ہاں۔ گیشتر مال دئیتا، گیشتر مائک دئیتا، منی ممبر زیادہ بیاں، ہاں۔ اور شما واسطہ ما انجن ہم لوٹے نا، ہاں۔ وہ انجنانی سامان ہم شما واسطہ لوٹے نا۔ ہر چنجے سامان تی پروشیت تے، شما لسٹا بنائے نا منا بدیتا۔ جی۔ بگو منا اے سامان لوٹا، اے سامان۔ برابر۔ صحیح ہے نا؟ صحیح ہے۔ برابر۔ پدا اشاں کہ شمارا ما دیاں، شما خالی منا مال بدیتا۔ نا، انشاءاللہ، اچھا، مال اگر دینا ما ترا دے۔ انشاءاللہ شما مالا ہم ما صحیح قیمت زیریاں، شمارا شکایت نیستے۔ تو کدی کدی ہستے حلیم میں اگا انگو آگو شمے گوما 100 روپے، 10 روپے چو کشیتے۔ اے بیچارہ چائے پانی واسطہ زنا وتی۔ صحیح ہے نا؟ ایشی چوشیں نا دلا میارتا۔ ٹھیک ہے نا؟ خدا، خدا، خدا۔ صحیح ہے، ہمیں چیزاں بکنے تو انشاءاللہ۔ ما ہم شما واسطہ کنا، من ہم فرض ہے۔ بس انشاءاللہ۔ انشاءاللہ خدا زندہ کو ملاقات بھی۔ سیٹھ، ایشی ساری حساب ہے نا، ایشی ءَ ختم کا۔ ایشی ختم کنے، شاباش۔ ادا من ختم کتا، بلے یہ ادا وتی دست کتا جنے وہ۔ علیم، بچہ کئی دروازہ دکان۔ ایشی بیا ما چارو نہیں ہاں۔ چہ ناو دے وہ بیا بڑا۔ چارو۔ پر حساب کتاب کھانے میں نا۔ سیٹھ، یہ وہ وتی سنگت ہیں، رحمان ہیں۔ بیا بلی کئے؟ بیا، بیا۔ رحمان، برے ابا۔ برے نند۔ السلام علیکم۔ رحمان، چا؟ سب ٹھیک ہے؟ رحمان۔ حلیم۔ جی۔ چاہ کرتا، چاہ۔ آؤ۔ چاہ سست مبے حلیم، چاہ سست مبے۔ دگہ واجہ تو وش جوڑ ئے۔ بے بخش ما ترا پجا نیارگاں و ساری ہم من ترا اتا نئیتا۔ و حلیم گوشی منی سنگت ایں۔ تو آئی سنگت ئے، تو منی ہم سنگت ئے۔ اچھا، ویس صاحب چو تئی نام ما اشکتا۔ مچے کہ حلیم جان منا پجا کاری، منی سنگت، منی دوست واجہ قاسم پل آستے ہمے کاربار توکا بیتا ماہیگے۔ تو ہمدا چہ استیں حلیم جان بھی منی سنگت بیتا و مرچی ما ہمائی جستا اتکاں وتی دوست قاسم پل کہ آ استیں دیریں گندگ نہ بیگیں۔ آئی بھی ہمے ماہیگے کاربار کتا، مال آرتگاں، حلیم جان معلوم ہے۔ نی آ چیزے وہدے گار ء آئی ء ما گندگا نیاں، رمضان ء گوست، یک عیدے بیچا گوست، یکا وہد گوستا ما آئی ء گندگا نیاں، نی ما پریشان آں، ما ہمے وجہ ء ادا اتکگاں کہ بیتکاں بلکہ ہمدا اتکا ماہیگی چیزے و ہمے کاربار ء مردم انت۔ اے، تھے قاسم پل؟ یہ ہما مرچی چرا؟ یہ ہما گوستگیں نا، ایشاں یا سالے پورے نے، یہ ماہیگ مارا نہ دیگے۔ یہ ہما ظاہر نے۔ رحمان، تئی منا باز افسوس بیتا کہ تئی سنگت برے کوام حالت توکا استے گار بیتا۔ او منی ہمدردی انشاءاللہ تئی رندے آں۔ او مئے گوں مرچی بیتے، انشاءاللہ تئی واسطہ کنے، آئی شوہاز کنگے واسطہ۔ پرچا حساب کتاب کہ ناودا کئے اتکا، کئے نہ اتکا، حلیم ما معلوم ہے۔ من پجا نیارانے نا۔ و حلیم گوشی ایشا سالے نیم و دو سال بی ہمائیں ادا نیائیگیں و مئے استیں بکے توکا ایشی نام ہم مان نے۔ گڑا نی اگر تو ہمدا نندے رہائش کنے ایشی بٹے کے واسطہ مئے بیٹک تئی واسطہ حاضر ہیں۔ ہرچ ٹائم تو ہمدا بے جب تک تئی سنگت ملی تو ہمدا بے بے۔ حلیم، جی، تو ہمدا نند۔ ہاؤ۔ رحمانی کرا۔ ہاؤ۔ صحیح ہے نا؟ بلے۔ ما رواں استیں تئی بابی امولے ٹیسٹا کاراں۔ رپورٹ من آرگی اسپتال ء من۔ اچھا، رپورٹ ہاں۔ ہاں۔ تو چونکہ رحمان آسے سبارکا بھی بننداریں۔ بلے ہمدا سبارکا بھی۔ صحیح ہے؟ جی۔ ما رواں پدا امول من انتظار نشتا، من اشتی جلدی بیا۔ ہاں سیٹھ، تو برو سیٹھ۔ ہاں۔ امول؟ ہاؤ، امول، سیٹھ جنینے آ۔ سیٹھانی دگہ یک سانگے کتا۔ او، امول نا، اشارے میں۔ دیریں تئی سیر کتا، حلیم؟ سالے بجنی نا۔ سالے ماہ پشت دے بابا۔ من جست کناں، امول برل نام ہمشیں۔ پکا کناں، امول۔ یہ 7050، یہ 50، سلیمان امول۔ امول؟ ارے سلیمان امول نہیں، سلیمان 50 بکشتا۔ تو امول سیٹھے والے نام ہے، تمہارا پاس لٹوا دینا۔ بلے سبارے کا تو ہم دے، ہاں؟ حلیم، یہ نام بس جانا پہچانی نام ہے۔ بولے آؤ نا، بس سیٹھے جنے نام ہے۔ تحقیقات کرنا لوٹی۔ امول۔ او، یہ امول آیا دے۔ تو چوکاں، تو جاگے پہ روے برو، چکر بجاں بیا۔ ما چی نان ء بندوبست کناں، بلے نان ء نہ روئے۔ دگہ نیما شرے۔ اچھا، کجا ئے رحمان تو؟ نعیم جان، ما پدا کایاں، پکا سیٹھ ء زال نام امول؟ انی اے رجب سال بھی نہ بی۔ 2 سال تو بے حال ہے۔ گڑا ہمیشہ مارا وہ اشاں بے حال کتا نا۔ صحیح ہے، 2 سال ہے، 2 سال ہے، سنگت بھی گار۔ یا امول ہمیں بھی منی۔ بازیں جنکے، ہائے، سروز دروشما سازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے۔ شگوستا گوں زری دوچیں گوشانا۔ شگوستا گوں زری دوچیں گوشانا، گوں کبگی لڈگاں نازیں جنکے، گوں کبگی لڈگاں نازیں جنکے، سروز دروشما سازیں جنکے، ہائے۔ سروز دروشما سازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے۔ توامیں شہر پر تو پہر بندی۔ توامیں شہر پر تو پہر بندی، پتو شیدا ادا بازیں جنکے، پتو شیدا ادا بازیں جنکے۔ سروز دروشما سازیں جنکے، ہائے۔ سروز دروشما سازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے۔ گوشاں بسم پتا پیدا کہ مرچی۔ گوشاں بسم پتا پیدا کہ مرچی، زبادیں ہلک ما نازیں جنکے، زبادیں ہلک ما نازیں جنکے۔ سروز دروشما سازیں جنکے، ہائے۔ سروز دروشما سازیں جنکے، شکر لنٹ شیر آوازیں جنکے۔ اے قاسم پل نے چہ گونڈو جنگا۔ اے! اے شما جنے! قاسم پل۔ پدا، پدا قاسم۔ سن۔ ارے قاسم تو چشے چیا؟ ترا ما کجا کجا پٹتا قاسم؟ برے، برے۔ امن، امن شما برو ڈن لائٹ کنے۔ امن، برو تو بر گونڈو ڈنا چیزیں چیزیں کر بدے۔ برو۔ نظر تو کارا ہے؟ تو ممو لگنا دے تو وتی گودا جوڑی کا۔ تمام۔ قاسم، تو حال کن، تو چوشے، تو کجا بیتگے؟ ما تئی تلاشا کجا کجا ترا نہ پٹتا۔ ترا 2 سال انت تو بیگواہ ئے۔ قاسم، تو کجا ئے؟ تو چتور ئے؟ تو وتا بچار، وتی حالتا بچار، تو چتور کتا؟ تو ترا چی ایں؟ منا ہچ نہ۔ منا ہچ نہ۔ اے ملک ءِ مردماں منا گنوکے سمجھگ ءَ۔ آ نہ زاننت کہ ما وتی ہمل ءِ گماں شیدائی آں، در پہ در آں پہ ہمل ءِ ہاترا۔ منا دگہ ہچ نہ، نہ ہمل بہ ملی۔ من پدا شر باں۔ من ءَ ہچ نہ، تو پریشان مکن۔ من ساڑ آں، گنوک نیاں۔ قاسم، تو پریشان مبے۔ اللہ خیر کن۔ تو بنند، من رواں، حالے گراں، جست پرسے کناں۔ یک حالے من ءَ ملتا، بلے من پکا نیاں، انشاءاللہ پدا کایاں، ترا من شر کناں۔ نزر! رحمان چیا؟ تو قاسم پلا سیٹ کن، من پدا کایاں۔ قاسم تو نند، من پدا کایاں۔ قاسم پل، اے گداں گورا کن، من تئی صاحب کار نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چائے ڈاکٹر صاحب؟ جو ڈٹ برابر ڈٹ بنے۔ بخیر برابر۔ بالکل۔ منت وار۔ الحمدللہ۔ اچھا ڈاکٹر صاحب، ہمیں زی جو ما ٹیسٹ کنائیں تگا۔ اچھا۔ ما ہمشی وتی ٹیسٹ رپورٹ رندا اتکاں۔ اچھا، شمئے ٹیسٹ وہ اتکگاں، بلے تو ماشاءاللہ شر ئے، اے ٹیسٹ شوق آں۔ اچھا۔ بلے تئی واسطہ اے شریں ہبرے وا نہ انت، تئی لوگی امل ءَ چک نہ بیت۔ چونیں خبرے؟ من باز پریشان بیتاں۔ ما نی استیں وتی پہ پوریں زند ءَ پہ بے اولادی گوازیناں۔ نی ایشی ءَ دگہ ہچ کوئی ٹیسٹے، کوئی گولی، کوئی دوائی ءِ وجہ ءَ اے ٹیسٹ پہ چینج بیت نہ کناں۔ واحد، ٹیسٹ و ہمے گوشی۔ باقی تو وتی اللہ ءِ سرا بھروسہ بکن، باقی اللہ مالک۔ ڈاکٹر صاحب، من تئی منت وار آں۔ ما ہم اللہ ءِ سرا یل داتا، ہرچی منی قسمت ءَ لکھتا ہما وڑ بیت۔ ہاں، چونے تو سیٹ ہے نا؟ ہاں، سیٹ ہے، برابر۔ برابر ہے؟ بالکل برابر ہے۔ تو حال کا بدے؟ حال وش ہے۔ حال اشیں قاسم پکا نہیں، بلے قاسم امولا دگہ سیرے کتا۔ اللہ، تو چی گوشے؟ تو چونے گپے جت؟ اے وڑ ہچ وڑا بیت نہ کا۔ اے وڑا بیت نہ کا۔ گوشت تئی گپ ءَ جنوں، دروگیں گپ۔ قاسم، قاسم تو دلا مور۔ خدا کہ گپ دروگے بی بی، ما پدا رواں پکا کناں۔ تو حوصلہ کن قاسم۔ ما رواں پکا کناں پدا کایاں۔ نظر، قاسم بچار ما پدا کایاں۔ مان کو، منا حال انچیں قاصدا گوشت، منا حال انچیں قاصدا گوشت۔ قاصد برو بگو مائی گلارا، ہچ بر نہ کنتے دل بے حال قرارا۔ قاصد برو بگو مائی گلارا، ہچ بر نہ کنتے دل بے حال قرارا۔ واحد دلبر بے موتا موت۔ واحد دلبر بے موتا موت، منا حال انچیں قاصدا گوشت، منا حال انچیں قاصدا گوشت۔ منی دل پرشوکیں چوں شیشگا پروشت، منی دل پرشوکیں چوں شیشگا پروشت، منا حال انچیں قاصدا گوشت، منا حال انچیں قاصدا گوشت، منا حال انچیں قاصدا گوشت، منا حال انچیں قاصدا گوشت۔ کہ شما نشتہ بیا نند۔ اے تو واحد مرچی چو پریشان ئے، ہچ نہ گوشتی، دارے بس شو خیر۔ اللہ بزاں با، اے ہما مردے تیاب لمبا چہ منا گونے ما پیداگاں۔ اے چوشیں مردے نہ بیتگ کہ وتی گاڑی ءَ یل بداں، مرچی گاڑی بکار ءَ ایری کتا۔ منا ہم گپ نہ جتی کہ چی مسئلہ اے۔ منی وچ نہ وچ چو پدت شو وتی کمرہ۔ امل، من انچیں حالے گونے پہ تئی واسطہ، امل۔ واہ! واہ جان، تو چی بیتا؟ تو گریوگا ئے، تو اتکگئے؟ ابو منی دل ڈک ڈک ءَ، جلدی بگو چے ہبرے؟ الے واہ جان، واہ، واہ چی بیتا ترا؟ واہ تو ڈاکٹر ءَ چہ اتکئے گریوگا ئے؟ واہ جان، تو حالا بے چی گوشتہ ڈاکٹر ءَ؟ ہاں واہ، رپورٹ ءِ توکا چی لکھتہ زانا؟ واہ تو گریوگا ئے چیا، منا بگوش۔ منی دل نہ سگی واہ، واہ جان۔ جان، اے رپورٹ اے۔ اے ڈاکٹر ءِ رپورٹ اے۔ اے پرچیاں۔ ڈاکٹر گوشی، ترا چک بی، تئی زالا چک نہ بی۔ ترا چک نہ بی امل، ترا چک نہ بی۔ امل، اے رپورٹ اے امل۔ اے ڈاکٹر ءِ رپورٹ بچارے، بچارے۔ چک نہ بی مارا امل۔ امل مارا چک نہ بی۔ او اللہ، ما بے اولاد بئیں۔ اف، من دل نہ سگی۔ منا چک نہ بی۔ گڑا قاسم پلا گوشتا، گڑا گوشتی کہ منا چک نہ بی، اے رپورٹ ءِ توکا لکھتا منا چک نہ بی۔ بلے منی آ مرد ءَ چک بیتا، منا نہ بیتا۔ چی گو امل؟ نہ، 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 ہچ نہ گو، ہچ نہ گو۔ شرے گڑا رواں۔ امل، بیٹکا یک مہمانے نشتا، سبارک انتظام بکن، روان دے سبارکاں۔ الے، اے وڑ چوت بیت کنتے۔ قاسم پل ءَ گوشتہ بیتہ منا چک نہ بیتے۔ اے واحد ایشی ٹیسٹ آرتا، گوشی امل ترا چک نہ بی۔ منی سمجھا نہ آئیگے، من چی بکناں؟ گڑا قاسم پل ءَ زرا ٹیسٹ بدلائینتا۔ یا اللہ، ما چون بکناں؟ منا چک نہ بی۔ ما برباد بیتا۔ اللہ، ما برباد بیتا۔ اللہ، ما برباد بیتا۔ یا مالک، یا غفور الرحیم، اللہ۔ رحمان، ما وا حیران آں۔ منی سیٹھ وا اے وڑیں مردے رحم۔ مڑو منی ہمراہ ءَ سک پریشان ءَ۔ اللہ وت خیر بکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بس سیٹھ بیا۔ بیا سیٹھ صاحب۔ نہ، نہ، رحمان نہ، تو نہ، انشاءاللہ نہ۔ دیکھیے۔ بھائی صاحب، حال کن، تو مرچی یکدم پریشان ئے، حال تو کا خیر؟ شما منی دوست ئے، شمے کرا ہبر چیر نہ انت۔ ہبر ایش انت کہ من چون شمارا بگوشاں۔ ہبر ایش انت کہ ما 2 سالے چیزے بی ما سیر کتا۔ او زی ما شتگاں ڈاکٹرے کرا ٹیسٹ کنائینتاں۔ ہنی ما شتگاں رپورٹ زرتگاں اتکاں۔ ڈاکٹر گوشی، ترا چک بیت، تئی لوگی ءَ چک نہ بیت۔ پریشانی ہمیش انت، دگہ ہچ پریشانی۔ 2 سال انت تو سیر کتا امل ءِ گوما؟ ہاو، 2 سال سیر کتا۔ چی ءَ سنا؟ وہ سیٹھ، کمال کنے تو شا۔ آ رمو ءَ 12 سالے سیر کتا، آئی انگا چک نے۔ آ آسرا تو کہ مرچی باندا، مرچی باندا منا چکے بی۔ آ وتی دلا نوارے تو سیٹھ تھیا ہوا۔ شرے بشکے ترا ونی دمانا چک بی۔ 2 سال سیمی لاپ لاپ بچے ترا چکے سیٹھ۔ دلا ڈڈ کن۔ چی گوشے تو؟ دل وارتا۔ واحد صاحب، جستے ترا کنگ لوٹاں کہ تو 2 سالے امل ءِ گوما سیر کتا، او منی بھی نشار نام امل بیتا، قاسم پل ءِ لوگی، آئی ءَ بھی 2 سالیں گار انت۔ او ہمے کیس بیتا کہ استیں آئی ءَ بھی چک نہ بیتا قاسم پل ءَ۔ او تو مرچی گوشگا ئے کہ امل ءَ چک نہ بی، او آئی نام بھی امل بیتا۔ او پورا 2 سالے است آئی ءَ گاریں، او 2 سالے تو سیر کتہ، اے حیرانی کی گپے۔ رحمان، تو چی گوشگ ئے؟ چونیں ہبر تو کنگ ئے؟ قاسم پل ءِ سال پر من سیر کتا، کہ مقصد اش انت کہ اے استیں امل قاسم پل ءِ سال بیتا؟ تو چونیں ہبر کنگ ئے؟ حلیم، تئی سنگت چونیں ہبر کنگ ئے؟ ہبر کنگ ئے یار تو۔ ہمرنگیں مردم مرچے، ہمرنگیں نام مرچے۔ تو منی سیٹ دارا، او دگہ کنگ کمال ہے یار۔ تو سر نہ کنگ۔ سبارگ تیار ہے۔ تیار ہے نا، سبارگ۔ واحد سبارگ تیار ہے۔ امل۔ گڑا ما واپس آیا نا۔ رحمان، رحمان تو صحیح گوشتا۔ اللہ، ابو من رحمان ءَ دیست۔ اللہ، اللہ، شالی مردے دیما منی نام گے۔ اے منی مرد ءَ حال مدہ، منی واحد جان ءَ حال مدہ، اللہ۔ ما برباد بیتاں۔ ما اگاں قاسم پل بھی نہ زو۔ منی دستا چہ دا واحد بھی برو، اللہ، ما برباد بیتاں، اللہ، اللہ۔ ابو، اللہ۔ رحمان، رحمان نہ غوث بجنا۔ ما اور چکے اولاد واسطہ ما تتکا۔ ما گوں من دگہ سیرے کناں، من اولادے بی۔ بزاں من وتی توکا بیماری ہستے۔ من اولاد نبی۔ من بیمار آں اللہ۔ ہمے اولادے ہاترا وتی مردے یلدا۔ من قاسم یلدا، ہمے اولادے ہاترا۔ من دگہ سیرے کو، منی لوگ بھی پرشگئے۔ اللہ ابو، اللہ۔ او جانے امل تو بارے امل تو یہ چونی کارے؟ سیٹھ جن کوئے؟ ہاں؟ من نزاناں بارے کوئے شتا۔ من اتکا ادا نشتا، شمئے کرا نشتا۔ آیا اگر وہ بٹ بھی نہ آتا پارت کا جو شتا، مارا بھی نشتی، ما چونڈے بٹ بولے۔ اللہ۔ واحد جان بچار۔ ما سیٹانی گوابو بچار، اے کار نی ما۔ چو مارا وا چو ادا پریشان کتا، آ گو ناودا مارا پریشان کتا، ادا مارا سیٹا، ادا تو پدا اسے بارے کوا شتا۔ اے برو بچارے۔ نی کوا ما شو برو بچارا۔ نو پیٹ کا چارے بھی برے۔ تو کئے؟ ترا چی ایں؟ تو چو پریشان ئے، چو بدحال ئے، اے ویران ءَ تو نشتگ ئے۔ منی پریشانی منی امل ایں۔ منی پریشانی منی امل ایں۔ منی امل ایں منی پریشانی۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، اے منی گوما چی بیتا یا اللہ۔ اے پل، پل، مردے آدم من بیتگا۔ اے امل ءِ گوما من سیر کتا بیتا ما۔ یا اللہ، اے چی گناہے منی گوما بیتا؟ اے قاسم پل، امل ءِ گوما من سیر کتا بیتا ما۔ تو یقین بزان، من نزانتا بیتا کہ امل سیر کتگینے۔ ما بزان کہ امل سیر کتگینے، ما اے گوما ہچبر سیر نہ۔ بس، ہچ مگوش۔ امل ءِ خاطرا من چہ وتی زند ءَ سرگوزاں۔ بزیشیا، تو گوں امل برئے وتی لوگ ءَ آباد بات ئے۔ ایشی ءِ تہا ہمینچو تیر مان انت، درائیں تیر ءَ منی دلبند ءَ بجن۔ اور برئے شما گوں امل نوکیں زندے گوازین ئے، شما آباد و آباد و کش بہ بات۔ بجا منا، بجا منا دست ءَ مدار۔ بجا منی سینہ حاضریں، بجا امل ءِ خاطرا۔ بجا منا ختم کا، ختم کا منا، بجا۔ اے تو چی کو؟ اے تو چی کو؟ اللہ۔ اللہ۔ امل خاطرا تو وتا قربان کو۔ رحمان، اینگو بیا، اینگو بیا۔ بیا، بیا، بیا۔ اینگو تیرے آواز بیتا، اینگو۔ ابا، کجا تیرے آواز بیتا؟ بیا، یعنی تو ادا، ادا۔ کجا؟ اینگو تیرے آواز چارے بیتا۔ برے، اللہ کو۔ او، برنا، برنا۔ یو قاسم پل نے۔ یو ان سیٹھ ہے وہ۔ یو اس سیٹھ چی کتا دا؟ سیٹھ، او سیٹھ، سیٹھ، او، یو، یو، سیٹھ، او سیٹھ، او سیٹھ، چورا سیٹھ دو۔ او سیٹھ۔ امل درو تئی کاراں۔ تو کارے نہ کت۔ تو منی سنگت کوشارینت۔ امل درو تئی کاراں، امل۔ چوشیں بچاں مارگ۔ منی گو ہچ یہ چارگ نہ با۔ حلیم، قاسم پل، سیٹھ واحد، اے نہ مرتگاں، اے زندگاں، اے نمیران۔